اسلام عليڪم دوستو پروگرام تنهنجي ياد جي وري آ وير ۾ خيرپور ميرس جو دوست محمد علي لنجواڻي جيڪو هن وقت سعودي عرب مان لکي ٿو سندس جيجل امڙ جو وڇوڙو. دوست لکي ٿو ته اڙي موت ميار ايڏو ساڙ سڳنڌ سان. سائين منهنجا اسان کي اها به خبر آهي ۽ اسان جي دين ۾ اها ئي ڳالهه سمجهايل آهي ته هر جيء کي موت جو ذائقو ضرور چکڻو آهي. سو اسان انهي ڳالهه جا انڪاري ناهيون نه ئي غلط سمجهون ٿا پر جڏهن بنهه ويجها ۽ هر دل عزيز ڪو مٽ مائٽ اسان کان وڇڙندو آهي ته دل رت جا ڳوڙها ڳاڙيندي آهي. وڇوڙا ڪيترن ئي قسمن جا هوندا آهن پر منهنجي مقدر ۾ هڪ ديس جو وڇوڙو. آئون هن وقت سعودي عرب جي تپندڙ ريگستان ۾ ويهي عربن جي نوڪري ڪري رهيو آهيان ۽ پنهنجي ڏاڏاڻڪي ڏيهه کان الاهي دور. اهو به وڏو درد آهي. ٻيو ته ٻالڪپڻي ۾ جڏهن اسان اڃا ٻار هياسين ته منهنجي جيجل امڙ اسان کي ورهين جو وڇوڙو ڏئي وئي. سورهين ڄايس سترهين ڇورڙو. سورهين ڄايس سترهين ڇورڙو اڌ صديء جو دورو ايترو. ياد رک سترهين جنوري تو ۾ منهنجي جيجل وئي مري. ۽ اسان وڇوڙي جا ماريل ڇورا ڇنا رهجي وياسين. ان کان پوء اسان جي امان ڏاڏي هئي، جنهن اسان کي ساريو سنڀاليو ۽ ماء جيترو پيار ڏنو ۽ ماء جي ڪمي محسوس نه ڪرائي. مون پاپي پيٽ جو دوزخ اجهائڻ لاء پنهنجو وطن ڇڏي وڃي پرديس جا پٽ وسايا. پنهنجي جنم ڀومي يعني گهر، پنهنجو ننڍو ڀاء جيجل امڙ کي ڇڏي ويو هئس ته پرديس مان ڪمائي اچي پنهنجي جيجل ماء جي دل جون تمنائون پوريون ڪندس. پر مقدر جي سڪندر کي اهو منظور ڪٿي هو. ڪجهه وقت پهرين منهنجي ماء سان منهنجو رابطو واٽس ايپ ذريعي فون ڪالز تي ٿيندو رهندو هيو. ٿورو وقت اڳ ۾ منهنجي ننڍي ڀاء مون کي ٻڌايو ته امان جي طبيعت ٺيڪ ناهي، آئون اسپتال وٺي آيو آهيان. ادا مون کي ٻڌايو ۽ دلداريون ڏيندو رهيو ۽ اهو چوندو رهيو ادا تون فڪر نه ڪر امان جي طبيعت سڌرندڙ آهي. نيٺ هڪ ڏينهن هڪ اها اڀاڳي رات به آئي مون کي من ۾ مونجهه محسوس ٿي. جيئن ئي واٽس ايپ آن ڪيم ته ادا جي وائس ٻڌي جيء جهري پيو. اکيون اشڪ وهائڻ کان رهي نه سگهيون ۽ آئون اڪيلو ڪمري جي اندر روئندو رڙندو آهون دانهون ڪندو رهيس ۽ بار بار واٽس ايپ ذريعي جيجل امڙ جو ديدار ڪندو رهيس ۽ موت کي اها ميار ڏيندو ۽ اهو چوندو رهيس ته اڙي موت ميار ايڏو ساڙ سڳنڌ سان.